اڈیالہ جیل دی جیڑھی خبر ہے، کل عظمیٰ آپا کوں ملاقات دی اجازت مل ڳئی ہے۔ انہیں خان صاحب نال ملاقات کیتی ہے تے واپسی تے آ کے انہیں اظہار خیال کیتے، جیڑھا او اے ہا جو خان صاحب ٻہوں غصے اچ ہن۔ ہک تاں انہیں کوں آئسولیٹ کیتا ڳیا، بھئی انہیں دی ملاقات بند کیتی ڳئی ہے، جیندی وجہ توں انہیں کوں غصہ ہا۔ ݙوجھے کوئی پارٹی دے مسائل وی انہیں ڈسکس کیتے نے، آ کے ݙسائے نے۔ تریجھے نمبر تے افغانستان دا مسئلہ، کیوں جو انٹرنیشنل لیڈر ہے، رہنما ہے، او حق رکھدے انہیں ڳالھیں دا۔ چلو، اے وی خوشی تھئی ہے جو ہک مسلسل ہک جیڑھی ملاقات بند ہئی، او ملاقات شروع تھی ڳئی ہے۔ ݙوجھا ہے ضمنی الیکشن، پی پی 299، ایندے وچ وی ڈھیر ساریاں ڳالھیں باتیں ٹردیاں کھڑن۔ ڈھیر ساریاں دوست روز آندن، ساݙے نال ملاقات کریندن، رائے ݙیندن اور ساݙی رائے ڄاݨݨ دی کوشش وی کریندن۔ لیکن کل وی ہک ݙو دوست ایہو جہے آئن تے میں انہیں کوں ہکا ڳالھ کیتی ہے، گودا ڳالھ ہے، میݙی کوٹ چھٹے دے حوالے نال جیڑھی ڳالھ ہے، او ایہا ہی ہے، جے تئیں کوٹ چھٹے دا پتر ایں سیٹ تے نہیں آندا، کم از کم کوٹ چھٹے شہر وچوں ہک ایم پی اے تاں ہووݨا چاہیدا ہے نا، تاکہ او شہر دے مسائل سمجھے، شہر دے لوگیں دی ڳالھ سݨے، شہر دے لوگیں دی ادھ وچ ٻہے، کوئی ڳالھ مہاڑ کرے، سݨے، کوئی مسائل حل تھیون۔ کوٹ چھٹے کوں تحصیل بݨا ݙتا ڳئے، لیکن تحصیل دے واسطے جیڑھے جیڑھے چیزاں ضروری ہوندن، جیڑھے جیڑھے عمارتاں ضروری ہوندن، جیڑھے محکمے ضروری ہوندن، او مکمل فعال کائنی، لولی لنگڑی بݨی پئی ہے۔ ایں حوالے نال لوگیں دیاں ڳالھیں باتیں، لوگیں دے مسائل وی حل کرے۔ کوٹ چھٹے کوں کیوں نہ کوٹ چھٹے دا حق ݙتا ونڄے؟ انہیں سارے لوگیں کوں سوچݨا چاہیدے جیڑھے پنج نسلیں توں مسلط ہن، انہیں کوں سوچݨا چاہیدے بھئی کوٹ چھٹا ضروری نہیں جو ہر دور وچ غلام ہی رہݨا ہے۔ ایں واسطے ضروری ہے کوٹ چھٹے والے بھراویں واسطے او اٹھن اور کوٹ چھٹے واسطے ہک ایسا بندہ، ہک ایسا پتر، ہک ایسا جوان تعلیم یافتہ اڳوں گھن آون، جیڑھا آ کے الیکشن سٹینڈ کرے، سیاست کرے، سیاست کوں بصورت ثواب سر انجام ݙیوے۔ ہݨ اساں اپݨی دھرتی دے، اپݨے وسیب دے سجاگ شاعر، انقلابی شاعر، پر درد شاعر دی ڳالھ سݨدے ہیں، انہیں ساکوں کیا آکھے۔ سئیں نوابزادہ سرور کربلائی، انہیں دی کتاب ہے سجھ دا سینہ، جتھوں میں ڳئے بڳئے تہاکوں کلام سݨیندا رہ وینداں۔ او لکھدن، ساݙی قسمت کست کیتے، ساݙی تدبیر الٹی ہے۔ تہیں ساݙے دعائیں کوں ملی تاثیر الٹی ہے۔ نسے نکھتے اساں اوقات دی تلخی کنوں اڄ تئیں۔ خدا قادر تاں ہے، بے شک ساݙی تقدیر الٹی ہے۔ ساݙے ہادی فسادی ہن، ساݙے راہبر لٹیرے ہن۔ ساݙے ہادی فسادی ہن، ساݙے راہبر لٹیرے ہن۔ ساکوں پاڳل سمجھ ہر کہیں کیتی تقریر الٹی ہے۔ وطن دے وچ وی ساݙا خوف بے وطنی نہیں مویا۔ وطن دے وچ وی ساݙا خوف بے وطنی نہیں مویا۔ اساں آپو تاں اپݨی ہر پٹھی تقدیر الٹی ہے۔ اساں آپو تاں اپݨی ہر پٹھی تدبیر الٹی ہے۔ اساݙے حال کیا پچھدو، اساں مردے نہ جیندے ہیں۔ اساݙے حال کیا پچھدو، اساں مردے نہ جیندے ہیں۔ ساݙی گردن اتے قاتل رکھی شمشیر الٹی ہے۔ اساں سرور خودی کوں بس خوشامد، ہائے ہائے، اساں سرور خودی کوں بس خوشامد دا بدل ڄاتے۔ اساں سرور خودی کوں بس خوشامد دا بدل ڄاتے۔ ساݙے اکھیں ݙٹھی غیرت دی ہر تصویر الٹی ہے۔